اے ہم قصہ چونڈے دگہ جنی گڑا کہ دگہ ہلاس کنی۔ چی گوشی شما؟ واپسی، واپسی سوبی گوش دارے۔ خیر۔ قصہ کنی۔ نی گوشی بہ مدت واجہاں پنچ شپ و پنچ روچ اے در بیابان قدمی جت و رفت، ریشہ گونی وارت، ریشہ کاہی وارت۔ ششمی روچا در بیابان روگ ءَ من گریوگ ءَ و گوشتی، گریوگ و نالگ ءَ در ہمے بیابان ز ناتوانی فتادم از پا چنان کہ دانی۔ صبا پیامی ببر ز مجنون بہ سوی لیلی ز مہربانی۔ نہ ہم زبانی کہ یک زمانی بہ او بگویم گم نہانی۔ نہ نیک خواہی کہ گاہ گاہی ز من بپرسد گم کہ داری۔ سری بہ طرف آسمان کت و گوشتی، پروردگارا، بہ کجا تقصیر، بہ چیں، کجا تقصیر مستوجب چشیں عاقبتی من بباں؟ آنی تو کہ حال دل نالان دانی، احوال دل شکستہ بالان دانی۔ گر خوانمت از سینہ سوزان شنوی، ور دم نزنم زبان لالان دانی۔ شی آئے تو اللہ ءِ گوشگ ءَ، خدا ءِ گوشگ ءَ۔ آ اولگیں شعراں ترجمہ کنوں واجہ۔ چہ اے بیابان و جنگل ءَ چہ ناتوانی کپتگوں چہ پادا، ہنچو کہ تو زانے۔ اے صبا، یک پیامی ببر چہ طرف مجنون، طرف عاشق، بہ طرف لیلی چہ مہربانی و نہ ہم زبانی، نہ ہم زبانی، نہ یک زمانے یا زمانگے بہ تو بگوشوں گمے کہ داروں، گمے کہ من ہستیں پنہانیں دل توکا۔ چہ نیک خواہی کہ گاہ گاہی، چہ نیک خواہی کہ گاہ گاہی، چہ نیک لوٹوک کہ برے برے و چہ من جست بکنے گمے کہ ترا ہستیں۔ سری بہ طرف آسمان چست کت، گوشتی، اے اللہ، اے پروردگار، بہ کجا گناہ، بہ کجا تقصیرا چشیں چیزے من گرفتار بوں، چشیں عاقبتے منا ببیتیں۔ و تو آئے، اللہ ءِ گوشگیں، تو آئے، تو آ توئے کہ حالا دل ءِ نالوکانی، آ کہ نالاں دل توکا، آنی حالاں زانے۔ اگہ دپ مسرین ہبر مکناں، ہمے دل توکا بگریواں، آنی دلاں تو زانے، دل ءِ حالاں زانے، آ کہ نالگ انت، پریات کنگ انت۔ احوالا، حالا دل پرشتگین ءِ، پرشتگینگاں تو زانے۔ اگر بلوٹوں من ترا بوانوں تئی ناما، اگر بوانوں یا موانوں چہ سینہ ءَ، سینہ کہ سچگیں تو گوش دارے، دل توکا، دل توکا اگر منی گپے چے بیت کہ من لنٹ اگر مسراں ہم تو زانے کہ من چے گوشگاں۔ و تو آئے اگر من نفس ہم مجنوں، آواز ہم در مکنوں، زبان ءَ گنگانیگاں تو زانے۔ اے خدایا، یا من ءَ مرگ بدے یا نجات۔ زانے، یا من بمروں یا مرگ یا نجات، دوا چہ یکے بی، یا بمروں یا نجات ہم بدے۔ ہمے پیما اش نالانی کت، پریات کنانی کت، راہ رفت۔ داں وقت عصر، داں وقت عصر رسے، یا جمپے یا کوہ ریکی آئی نظر توکا اتک۔ گوشی، رو ہمے کوہ ریکی سرا، بلکیں جاہے منی نظرا بیاتیں، برزیں ریکی کوہی ءَ، مزنیں جمپی ءَ۔ و آئی نظرا اتک۔ رپت، گوشی، رپت ہمے خامہ ءِ سرا، قدمی چیر قدمی چارت و نظری کت ہمے کوہ سرا شو ریکی ءَ، نگاہی کت، چارتی کہ در 30 قدمی ءَ یک خامہ بائی چما آئی چماں ہمے خامہ ءِ سرا چی یک دیوارے باگے دیتی۔ باگ ءِ دیوالے دیتی سرسبز و خرمیں درچکاں سرسبزیں کہ درچکانی سر بہ طرف آسمان ءَ کشتہ۔ اللہ ءِ حمد و ثنا و نعمتی، اللہ ءِ شکری ءَ بجای آرت و بہ وتی گوشت، البتہ در ادا حتما یه آبادی ہستیں کہ چین باغ و ساختمانی ظاہریں۔ بروں بگندوں صاحب آ باغ کئیں۔ باغ دیوالے دیتی۔ چہ ہمدا چہ داں شہرا جست بکنوں چنچو راہیں، کمکے نان و آپ چہ آئیا بگروں، وتارا بہ شہرا برسینوں۔ و اشتاپ اشتاپ وت چہ ریکے ہمے خامہ چہ کوہ چہ ایر کپت، وتارا بہ باغا رسینتی، دیتی در باغ پچیں۔ بسم اللہ ای گوشت و رپت باغ توکا داخل بی، شو باغ توکا۔ یا باغے بہشت رنگیں دیتی، بہشت نمونہ یا باغے سرسبزیں و ہر پیمیں آپ و دور تا دور گل تاں شوقیں و انچیں گل تاں کہ دپ پچ بتا رنگ پر رنگیں تاں۔ باغ سک باز باصفائیں سرسبزیں و خرمیں دیتی۔ کمکے چہ میوہاں ہمے باغ ءَ وارتی، کمکے آپ ہم نوشت، دست دیمی وتی گوں ہمے آپاں جوئیگاں ششت، شستشویی داتاں و وتی صاحب باغ ءَ گوشت رواں جست پرس کنوں، جستجو کنوں، چوناں صاحب باغ من کجائیں۔ ہرچی گشت، اثرے چہ صاحب باغ ءَ نہ دیتی، دیتی ہچ کس نی باغ توکا۔ گوں وتی گوشت، اے باغ کئیگیں باریں؟ در ہمے فکر توکا بیتگا کہ ناگہان یا نالہ آوازے جانسوزیں بائی گوشا رسے۔ نالہ پریاتے بائی گوشا رسے کہ چہ اشکنگا آ آواز بے اختیار زانو آئی پادے سست بیتاں، شل بیتاں۔ دلی لگے پہ تپگا، پہ لرزگا، دلی جنگا لگت۔ یہ حالت غریبی بزگیں بائی ءَ دست دات۔ بہ دنبال ہما آواز رپت، چرتی آواز چہ کجا پیداک انت۔ چرتی وسط باغا یک عمارتے، یک لوگے، عالیشانیں شوقیں لوگے، بنگلے اڈ کتگ و قدمی بہ سیڑیاں ایر کت و رپت۔ رپت برزا چنت اتاق توک مہ توک دیتنتی کہ نالہ پریات چہ آخری اتاقا، آخری کمرہ ءَ چہ پیداک انت۔ یکے من گوشگ ءَ، پروردگارا، داں کدی در بند بلایا اسیر و دستگیر ببوں؟ رحمے بکن، مدتے ہستیں، رحمے بکن، مدتے کہ ترا ستائش من کنگوں، شپ روچ، شپوں روچ کتا یا صنم۔ من گوشگوں، شپ و روچ بہ تخت عزت کامرانی نشتہ بیتگوں۔ چہ روچے کہ یا صمد من گوشگوں، تراں پجارتہ، شپ روچ نیستیں کہ عذابا تازہ من مگندوں، ساعتے، ساعتے نیستیں کہ گم و گرپتاری توکا مکپوں۔ خدایا داں کدیگا، یا مرگ یا نجات۔ اے آ کہ بہ ملک خویش پایندہ تویی، اے آ کہ بہ ملکا وتیگا پادشاہ توئے۔ در ظلمت شب صبح نمایندہ تویی، چیا شپ روچ نمایندہ توئے و روشنائی و تہاری روچ شپ نمایندہ صاحب توئے۔ در آن امید بر من بستہ بیتگاں۔ بکشا خدایا کہ کشائندہ تویی، پچ کن دروازگاں، اے اللہ کہ پچ کنوک دروازگانی توئے۔ پروردگارا منا نجات بدے، چہ اے بندا گم منا خلاص بکن۔ آ آواز ہنچو بہ دل امیر ارسلان اثر کت کہ آس بہ جانا، بہ خرمن جانا، یعنی جوہانا آئی جانگ اثر کت، دل آئی جانگ اثر کت۔ بے اختیار اشک چہ چماں آئی سرازیر بیتن۔ گوشتی، صاحب ای آواز کئیں و چہ گمی ہستنی، چہ فکری ہستنی و چہ ظلمے پہ آئی ءَ رستہ، چہ ظلمے پہ آئی ءَ کتگ۔ باسر آواز رپت، چند اتاق، چند کمرہ ترت، اتاقاں ترت، داں داخل یک گرپے رپت، چمی با آفتاب جمال ملکہ ءَ کپت کہ آئی در وسطا ہمے اتاق ءَ بہ چار میخا کشتگ ءَ و سنگ بزرگیں ڈوکے بہ سینہ ءِ سرا آئی ایر کتہ۔ ہمے انچیں سنگے ایر کتہ طورے کہ قدرت حرکت کنگ آئی مہ بی و نفس من کشگ ءَ تمام، انچو نفس من کشگ ءَ تمام ہڈاں آئی بدن ءِ سینہ ءَ خرد بئیگا۔ سری بہ اندازہ یک وجب چہ زمین ءَ بلندتریں چستیں۔ زلپ گیسویں آئی امبر آسائیں چو جوہان پیما، جوہان مشک پیما بہ زمین سرا رتکگاں و ارس حسرت چو ہور پیما چہ چما جاریاں مرچگاں و نالگیں پریات کنگیں و چارگیں آ حالتا آست من دلا سینہ امیر ارسلان کپت۔ بے اختیار تتک دیما رپت۔ دیتی ملکہ چہ بس کہ گریتگی بیہوش بیتہ۔ سر ملکہی بہ کونڈ سرا چست کو، سنگی چہ سینہ سرا دیر کو۔ چند گوشی بوسہ آبداری چہ آئیا گپت، کمکے بازوی پشار داتاں، مشتاں، مالتاں دی۔ ملکہ چم پچ کو، سر وتی بہ زانو امیر ارسلان دیتی۔ امیر ارسلان داں دیت کہ ملکہ بہ ہوشا اتکہ، بغضی ترکہ و نزدیک نیم ساعت گوشی گریتی، بعد گوشتی، تئی بلا پہ من جانا قربان باں۔ تو کجا؟ ادا کجا؟ کجام بے مروت ءَ ترا چوش شکنجہ و آزار کتہ؟ اسیر کجا ظالم تو بیتہ کہ ترا بہ اے عاقبت ءَ دچاری کتہ؟ ملکہ گوشت، اے امیر ارسلان بے رحم، بہ جلال خدا قسم، تو منا بہ اے روچ ءَ دور داتہ و گرفتار کتہ۔ امیر ارسلان گوشت، الہی کہ دوئیں چم منی کور بباں کہ ترا بہ اے روچا من مگندوں۔ من راضی نہ اوں کہ تئی پادا یک کنٹگے بلگی، کنٹگے برو، چے برسی بہ اے کہ ترا من چو گرفتار بکناں؟ مگہ من چے کتہ؟ ملکہ گوشت، جوان، روچے کہ بہ تو گوشتوں، آ اندازہ بہ ہبر قمر وزیر حرامزادگہ گوش مکن۔ ہرچی بہ تو گوشتوں، بہ گپتہ آئی تو عمل کو، ہبر منی تو نشکو۔ تو کار بہ ادا رسینت۔ چند رندا بہ تو گوشتوں، ناما وتیگا بہ اے حرامزادگا تعریف مکن، مگوشی۔ آ اندازہ ترا آئی وسوسہ کو، تا پریب آئی وارتہ۔ فکر نکت قمر وزیر چہ کستے گوں تو ہستینی کہ آئی اے اندازہ اصرار مہ کنگیں۔ اے حرامزادگ اگہ منظور مبی، آ اندازہ جان پشانی، جان قربانی چطور پہ تو کنتیں؟ در حق تو کن۔ اے بے مروت، بے رحم، شپاں گوں قمر وزیر ءَ ترا بہ باگ ءَ منی آرتی، گوں آ تمام منتے کہ بہ تو کتوں، پرچیا بہ من تعریف نکو نگوشتے؟ آ اندازہ قسموں ترا دا، قسم دروگین ءَ وارت، بہ ہبر ءَ اے حرامزادگ ءَ عمل ءَ کت کہ شپ ءَ منا بے ہوش ءَ کت، گردن بند ءَ چہ منی گردن ءَ پچ کت و منا بہ دست قمر وزیر حرامزادہ نمک بہ حرام اسیر و گرپتار کت۔ امیر ارسلان گوشت، مگہ تو بہ دست قمر وزیر حرامزادہ گرپتار ئے کہ آئی ءَ ترا بہ اے روچا کشتہ؟ ملکہ ءَ گوشت، بلے۔ وقتے ترا قسموں دات کہ اگر ہمراہ قمر وزیر مایگ ئے، بہ من بگوش ئے، لوٹتوں بزانوں، اگہ گوں آئی ءَ مایگ ئے بہ تو بگوشوں کہ اے حرامزادہ عاشقیں منی و محض اے کہ منا بہ دست بیاری، گوں تو اے پیما رفتار کنگ ئے۔ تو بے انصاف، بہ من ہچ نہ گوشت۔ تو آرزوئے قمر وزیر برآوردہ بیت و آئی ءَ منا دزت، آورتی بہ باگ وت کہ تو بہ چم راست آئی تیر جت، توپان بیت۔ وقتی چم پچ کو وتارا در اے باگا دیتوں۔ کمر وزیر حرام زادہ در برابر منی نشتہ بیتگ، ہرچے عذر و زاریوں کت، من زائی دات، ناسزائی گوشت، تا آ کہ عصبانی بیت، یک شہماتے من جتی، شہماتے جتی بیہوش بیتوں۔ وقتی بہ وت اتکوں دیتوں کہ چار میخ من بستی کشتگی و کمر وزیر در برابر اوشتاتہ۔ گوشتی، اے گیسو بریدہ، بخاطر ارسلان رومی ماتر بخطا بہ من سرپرود نیارے، یعنی و اگر داگا آ مادر بخطا بہ دل ءَ تئی میلوں نامردے بوں۔ چہ پائدہ کہ نزانوں آ حرامزادہ ساحرے ہستیں یا گوں ساحری ہمدست بیتہ، تا بہ تو کہ نگاہی کتہ، چہ چنگ ءَ منیگا در رپتگے، در رپتہ، در رپتہ۔ من رواں، اگر در رحم مات بہ بی کہ آئیا من کاروں، در حضور تئیگا ما آئیا کشوں، داگا آئیگا پہ تئی دلا کلوں۔ چند تازیانی گوشی بہ بدن منیگا جت، چند چابک بہ جستجوی تو رپت۔ ہر جا ترا گیر بیاری، بند چہ بندا تئیگا جدا کن و جدا کن کہ ترا راہنمائی کتگ و منا نشانی داتہ۔ و ترا راہنمائی کتگ کہ منا نشانی داتہ۔ امیر ارسلان نازی ہچ کس بہ من نشان نداتہ۔ ہچ کس ءَ منا نشان نداتہ۔ پدا امیر ارسلان ءَ آ چے کہ با آئی ءَ گوستہ بیتگ ات، تمام کمال بہ ملکہ تعریف کت۔ بعد امیر ارسلان ءَ گو، الحمدللہ کہ ترا سالماں دیت۔ کمر وزیر حرامزادہ کئی کچکیں کہ بتونتیں ترا اے پیما زجر بداں، بہ زجری ترا بکشی کہ مرگاں بہ حال آئی بگریواں و ترا چہ ہمدا بہ روم بروں۔ ملکہ کندت و کندتی۔ امیر ارسلان گوشت، تئی کندگ ءِ سبب چی انت؟ ملکہ ءَ گوشت، بہ اے کندوں کہ تو منا ہمے انشپی، من تو ہمے انشپی زندگیں۔ باندا کہ روچ در بیئے، کمر وزیر بیئتیں، بہ جلال خدا یک دقیقہ ترا امان ندنتیں۔ اگر منا مکشی، حتماً ترا کشیتیں و نلوٹی کہ ترا بلی کہ منا تو نجات بدے و گوں وت بہ روما ببرے۔ و تئی خیالا، بہ تئی خیالا کہ کمر وزیر، امیر ہوشنگ و الماس خان ہستن کہ تو بتونے آہاں بکشے؟ اے امیر ارسلان، آ چہ کہ بہ تو گوشتوں تو نشکو، ہنی یک ہبرے گوش کن منی۔ ترا بہ جلال خدا چہ من گوش دار، وتا بیہودہ دہ دست اے حرامزادگ بہ کشگا مدے۔ حیف ہستیں تئی اول جوانی انت، تئی ناحق در دست اے حرامزادگ کشگ ببے۔ امیر ارسلان ءَ گوشت، اے چے ہبرے ہستیں ملکہ؟ ملکہ ءَ گوشت، طمع چہ من ببر، تا اے حرامزادہ زندہ ہستیں، محال ہستیں دگہ دست تو بہ من برسی۔ و کشگ تئی پہ کمر وزیر واسطہ ہم برای تو ممکن نہ انت۔ کمر وزیر شپ روچ تئی دنبا مترگ انت کہ ترا بکشی۔ بہ محض اے کہ ترا بگندی، امانت نداں۔ اگہ بہ خاطر منیگا لوٹے وتی جانا تلف مکن۔ شرط عقل انت، عقل نہ انت، بیا چہ من چم بپوش، چم پوشی بکن و بہ حالا وتیگا بل۔ واجہ کہ دلی کتاب مزنیں، قصہ ہم بازیں۔ شکلیں باند شپ، چون شپی یک ساعت نیمے مجتا، شکلیں باند شپ۔ سلامت باتی۔ اشیا کول گپے گا کلیں باند شپ۔ کہ صبح یعنی نا۔ او شکلیں باند شپ۔ سلامت باتی واجہ۔ 19 دقت اشیا مجتا، یا ہم یک ساعت نیم اودا مجتا۔ انگہ گیشیں مجتا انشپی۔ سلامت باتی۔ اللہ مہرے۔ اللہ حافظ۔ واجہ 19 دقت نیمے۔ سلامت باتی۔ اللہ مہرے، اللہ حافظ۔